كاب استوديو اريتيف عزو السلام تنا تقبلوا فنونا بمكتتال تركبوا زخبركم من زخبركن انت عزبتنا كمي تمسيوم ساعات شعات تمشي تاخيلون لهم سولس 4 تقمت استدالو زيناو مسنادونا نفلم لنا كساف فصامم سانا خصنحو بخبر زعدم يفرم قدي فلماها قندي ارست زينا محبر ممران بلوك تمرتن مرقاصن هاغراو مدبات لمعات نمعواتن صعرو كم زحيل ارغاغيصوم حرستوت مزوبا دگن استوهابو موياو مخري بغبو سلازه تكبرو زراتهم ابصبو درجه بصيحهم اب زوبا غاشبار كاتغبارس توطن مدبات بمگمگام ودا بمنئسيات محيال ززتير كب تقايدوم ارمينيان اذربيجانن وتحدراوي متفنان مهدا دبلوماسياو زت اكايدان اب تركي متن قطباو زقبابه نابل علي 8 مئتاويت كم زعرقه تغليصو اب اكوادور اب بيت محبوس بستقسته ግጭት بوحدو 15 سبات مويتهم صباح حموشته تكمتي اهغراو معلتي ممرانيو بز مقنيات محبر ممران ارترا بلوز تمرتين مرقاصن هاغراو مدبات لمعات نمعواتن صعرو كم زحيل قليصم وكيل ارينا يوناتان يعبيون زدالو صبصاب يوناس ابراهام كقربويم محبر ممران ارترا بلوز عينت تمرتن مرقاصن هاغراوي مدبات لمعات نمعواتن صعرو كم زحيل باغاطامي حموشته تكمتي اهغراوي معلت ممران ارغاغيصوم أبومبر محبر ممر سمون محارم سيرين أبزا كايدو قال محتت نايلوم عمت معالت ممهران لوت تمرتي بممهران يجمر بزبل تيما تذكر كم زلا تغيسو نايحان تهاجر عبيتن معبالن بتمرتي سلاز الرقاقات انقستن هزبن ايرترا بزقبرو زلو قزي فوفري درو زرقها أبيات تمرتي ترقاقيسو كم زلو مسرح مرقاقات بلوس عين التمرت دما سعرن استوى هذا سرحن ناي كلهم زملكتهم أكلاتن مشاركتن كم زحتت أبريهم نمعبالة تمرتي سلازخونة تقند علاما نايتي محبر كلهم زملكتهم أكلات نمعبالة تمرتي خصعرو يسوع ولدي قبوء ترقم كقبرو تمهارو تقداسنتهم كعبيو كالوت زملكتهم أكلات أبركتهم كعبيو ممهران كأخم تأقدي مزبولكو بتي مويانا زتقلبون حبرة سبنا زبينان منغسنا زبينان بموياوي سنة مقبارنا تمرالسنا قبونا خنفتسن زلابو بزقات أمزي أهقراو معلت ممهران كونتاتنا جمجيمنا نمتسعي بنتفت نمسقوام قالنا نحد سلو علاتيو زبالة ممهر سمعون عينتاو اللوتين مرقاقات عبد السلاسة العمام اتقاندي تواسعين وسانن ممهر سلازخونه ممهران بستسكمو الرزين موياوي حلافنات سنة مقبال بمملاسن وفيات بمخانن معبالن اي مساي ولودتاتن هاقرن مرقاقات زي تحلل عارخ قبرو تلابيهم ممهر مالت كاتسالي زمهرن زمرامرن كم زخونه تغيسو دما ممهران فلتاتومن كالاتومن بممحياش عبتمرت اللوتين مرقاقات كسعتو نستسكموا حلافنات ببقعات نمفتصام تطح بايتا كفتر اللهم زقبر زلو سعر الدما زيادة كحيل عزخاخيرهم نحن تهاجر معبالي نقحات كتباو عبيت كل زمركس بتا أبتا هاجر زوهاب تمرتيو نتمرتن معبايكا كل مشارختي أدم في عمق صرحو يقبؤهم استسرح انت تسرحقن اتقند توسعين اتقند وسانن ممريو اتي مويانا زتقلبو سنة مقبر تلابيسنا إنا خل مالالس زقبارنا حبرتسب كام ممهران دصبيه والله منغستي كام ممهران دصبيه والله لازم كمتي منغستنان حزبنان دصبينان كمتي موياوي قديتانا زتقلبون بسنة مقبر زي نفسه كف ممر إنا تملالسه قبو أخفتصن زلابو
ኣብ ሞያ መምህርና ን44 ዓመታትን ን37 ዓመታትን ዝሰርሑ መምህር ኣፈወርቂ ገብረ እግዚኣብሔርን መምህር ለተጽዮን አብርሃምን ብወገኖም 5 ጥቅምቲ ኣብ ምኽስኳስን ምህናጽን ብቑዕ ፍልጠት ዝቐሰመ ሕብረተሰብ ንዝሕለፍዎ ግዜ ብምዝኻር ንቐጻሊ ብልጽግና ህዝብን ሃገርን ብዝሓየለ ክሰርሑ ቃሎም ዝሕድሱላ ዕለት ምዃና ገሊጾም ሞያ መምህርና ንዓይ ዓቢ ሞያ ናይ ሕልና ሞያ ትኾር ዓለ ትሕበነሉ ሞያ ምክንያቱም ካብ ንትምህርቲ ምዕባለን ዕቤትን ንላዕሊ ንደቂ ሃገርካ የሕዋትካ ምሂርካ ትረኽቦ ፍልጠት ኣስኒእካ ክእለት ኣስኒእካ ትረኽቦ ሕልናዊ ዕግበት ስለ ዘሎ ሞያ መምህርና ሓደ ዓቢ ክቡር ሞያ እዩ ዝብሉ ኣነ መምህራን ኣብነት ክኾኑሎም ዜግነታዊ ግዴታ ኣለዎም ነቲ ዝመጽእ ዘሎ ወለዶ ተምሃሮ ነዚኣ ሃገር እዚኣ ከነረክባ ደቅና እዚኦም መንእሰያት ደቅና ተምሃሮና ብግቡእ መምሃራን ብግቡእ ሓልዮት ክንክን ገይሮም ብሓላፍነታዊ መገዲ እንዳሰርሑ ኣብቲ ዝበፅሕ ደረጃ ከብፅሑ ኣለዎም ምክንያቱም ሞያ መምህርና ረዚን ሞያ እዩ ስራሕ መምህርና ኣዝዩ ክቡር እዩ ክቡር ዝገብሮ ከዓ ሰብ ስለተሃንጽ እዩ ሰብ ስለዝሃነጽኩ ኣብ ኩሉ ተግባራት ነቲ ዝሃነጽክዎ ተማህራይ ብህይወት እዩ ዝረኽቦ ሰብ ስለሰራሕኩ ከዓ ኣዝየ ይሕበን ስለዚ ስራሕ መምህርና ማለት ኣዝዩ ክቡር ሞያ ሓላፍነት ተሰክም እዩ ዝብሎ 5 ጥቅምቲ ኣህጉራዊ መዓልቲ መምህራን ዓመት መጽን ንሞያን ክብርን መምህራንን መምህርናን ብዘንጸባርቕ ቴማታት ተኸቢራ ከምትውዕል ዝፍለጥ ኮይኑ ሎማ ዓመት ብደረጃ ዓለም ንመበል 28 ብደረጃ ሃገርና ድማ ንመበል 26 ግዜያ ትዝከር ዘላ ኣብ 1958 ዝተመስረተን ኣስታት 29,000 ኣባላት ዘለዎን ማሕበር መምህራን ኤርትራ ካብ 1996 ጀሚሩ ኣባል ማሕበር መምህራን ዓለምን ዞባ ኣፍሪቃን እዩ ቀንዲ ንሞያን ንመምህርን ነቲ ሞያን ነቲ መምህርን ንክብርን ንምዕባለን ዝሰርሕ ማሕበር እዩ ወይ ድጽዕት ማሕበር እዩ ስለዚ ንምዕባለ ትምህርቲ ዝሰርሕ ማሕበር እዩ at the same time ከዓ ንመሰላትን ጉባኣትን ረብሓታትን መምሃራን ብዝተፈላለየ መገዲ ዝሕለወሉ ስራሕ ዝሰርሕ ማሕበር እዩ ማለት እዩ ሓረስቶት ንዞባ ድገ ንዝተዋሃቦም ሙያዊ ምኽሪ ብግቡእ ስለ ዘተግበሩ ዘራእቶም ብጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐ ሓቢሮም ንጸብጻብ ወኪል ኤሪና ሓጅ መጀር ዳናይት ገብሪ ህይወት ሓረስቶት ንዞባ ድገ እኹል ቅድመ ምድላዋት ክገብሩን ዝናብ ኣብ ዝጀመረሉ እዋን ተቐላጢፎም ክሓርሱን ንዝተዋሃቦም ሙያዊ ምኽሪ ብግቡእ ስለ ዘተግበሩ ዘራእቶም ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝበጽሐ ተሓቢሩ ንዞባ ድገ ካብቶም ትሑት መጠን ዝናብ ዝምዝገበሎም ከባቢታት ዞባ ጋሽባርካ ምዃኑ ዝጠቐሱ ሰሙያ ሕርሻ ንሓረስቶት ምስቲ ኩነታት ዝሳነ ምኽሪ ብቐጻሊ ከም ዝወሃቦም ብምግላጽ ነቲ ሞያዊ ምኽሪ ተኸታቲሎም ዝሓረሱን ዝዘርኡን ኣእካሎም ኣብ ዘተኣማምን ደረጃ ከም ዝበጽሐ ኣፍሊጦም ሓረስቶት ብወገኖም ቅድሚ ሕጂ ኣብ እዋን ማሕረስ ይድንግዩ ኣብ ርእሲ መንባሮም ኣብ ናይ ሕርሻ መሬት ዝገብርዎ ሓመድን ማይ ናይ ምዕቃብ ንጥፈታት እውን ድሩት ስለ ዝነበረ ምስ ጻዕሮም ዝዳረግ እቶት ይረኽቡ ከም ዘይነበሩ ብምዝካር ሳላቲ ብሰብ ሞያ ሕርሻ እናተማእዘኑ ዝገብርዎ ጻዕሪ ግን ዘራእቶም ኣብ ደረጃ ምሽዋት ከም ዝበጽሐ ገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንእዞባ ድገ ኣቶ ቴድሮስ ገብረ ማርያም ብወገኑ ኣብቲ ንእዞባ ብሓፈሻ 7,000 ሄክታር ክሕረስ ውጥን ከም ዝነበረ እንተኾነ ግን ዝናብ ደንጊ ብምጅማሩ ኣስታት 5,200 ሄክታር ጥራይ ከም እተሓርሰ ብምጥቃስ ኣብ መዐቀኑ ንቑጣታት ሓሻኪቶ ተኽሬሬትን ኣፊምቦልን ዝተመዝገበ ብድምር 300 ሚሊሜትር ዝናብ ንዘራእትን መጋህጫታትን እኹል ምዃኑ ኣረዲኡ ኣብ ንዞባና ኣብ 2022 ዓመተ ምህረት نمحرس 7,000 هكتار كنحرس 6,200 مشلا 600 خا 800 خا بلتو كنا نحرس مدب حزنا نيرنا مالتي حجي تخطط اللي بزغبرنا يو محرس مسرت محرس عبزي بماشينرين بياتاقاون تفصيمو
كابزي 7,000 هكتار نكحرس زنايا زنبرنا مدب 5,271 هكتار سفحة مريت بمشلان ببرتغال حارسنا 75% محرس تعويتنا لنا مالتيو አቶ ቴድሮስ አመወዳታ ኣብ መምሕዳር ከባቢ ተኽረሬት ኣብ ውሱን ከባቢታት ዝተራእየ ባልዕ ጋንሸራ ሳላ ቁልጡፍ ሓበሬታ ሓረስቶትን ግቡእ ምክትታል ሰብ ሞያ ሕርሻን ጉድኣት ከይወረደ ኣብ ቁፅፅር ከም ዝኣተወ ብምርግጋጽ ሓረስቶት ምህርቶም ኣብ ቆፍኡ ክሳብ ዝኣቱ ዕቱብ ምክትታሎም ክቕጽሉ ኣተሓሳሲቦም ሓረስቶት ኣብዚ እዋን እዚ ምህርቶም ናብ ቆፉ ዝሓብሱሉ እዋን ስለ ዝኣኸለ ካብ ተጸባእቲ ባልዓት ጥንቃቄ ንገብሩ ዝኾነ ባልዓት ኣብ ገራቶም ምስሪኡ ናብ ሚኒስትሪ ሕርሻ ንዞባ ድገብ ብቐጥታ ቀልጢፎም ክሕብሩ ከም ዘለዎም ሓበሬታ ሂብናዮም እቲ ናይ ባልዕ ኩነታት ሓፈሻዊ ናይ ገራቶም ኩነታት ኩልሻ ከም ኤክስቴንሽን ኤጀንት መጠን ንሕና ኪላታትና እንቀሳቂስና ጽኑዕ ምክትታል ንገብር ኣለና ማለት እዩ بأتحزان عقاب سندات سلطان 28 أبالات حيلتات بوليسن ستان لومي 4 تكمت تمرغهم اتي بمتحبوار مأكل سندان مرمرن هقدف نستلست سومنا بمأكلاي بيت صحفة بوليس إرتراز توحب السلطنة محدرة سندات موقانن معقاب سندات محدرة إلكترونيكاو سندات التغاقما داتا بيز كومون محدرة حتمت كمزة تغالل هزبا وركبات بوليس إرترا حبيرهم أبتين أي من رأس نسرعت حلافي من محدر مأكل سندان مرمرن هقدف أتو تسفال التقليت السلطنة نتصنحهم ياو كئلت بمعبال سنفلتتا وسراحنا معمام زعلم مخان قليسهم وانا سند اتي فتاريو سب ويتكال ترايز بلا أتو تسفالدت أبتا حزان عقابن سندات زرق شللتنت بقليلو زي فوسن كبيد واقاز خفلن كخون سلزغل سلطنتين زي بقبو تغنزيبهم تنكا كزوترو تلابيهم نوكل هاقراو دحنت بموكال قال ز اسماعيل يتنا كولونيل رزنه تسفاي بغديونت سلطنا بتقداسنت نزهابو ابلات ماكل سندان مرمرن بممسكان سلطنتن صنحهم ناي سراح لمدي بزقسمو كل حساباون غبراون تمرتي كدرعو تلابيوم وكل سلطنت دما نقداسنت زقسمو سلطنا بمتقاس زاتو زلاغنا وشت تكال ززاورن سندات ام عقاب كله ابزغبو طنقاقي غبو مرداتا كم زحازو غليصوم أب زوبا قشبار كاتقبار استوطن مربات بمقمقام ودا بمنئسيات نمحليال زتي ركب بغلطة تكمتي أبي كتما قردت تخايدو أبتي وكلتها مامة الزوبان وزوباتات انسترق بلا أخيبا أبومبر محبر أتو صالح أحمد دين وكلتها مامته أب كبابيم زلو سقاتات بقبا على اليوم منئسيات نبصهم بممعبال أب كبابيم قوتا وصلواز فتر لبايتها نمتتاح منئسيات مأكل زقورو أساتفت مدرخات نمفتار لعلا تكرهيبهم كسرحلو التحساسيبهم أبجم فرها مامة زوبا قاشباركا حلافو الدبان بوليتيكان أتو ماريكوس غرماسين بوغنو أبتو زوبا بمقد وكلتها مامتن أبا أبيات تمرتن تكالات منقستن ستفترو الدابن بركز بولو ناب من اسيازقون عمربات كم تتكبرون وتاوتيت كم ترغبو من تقيسو ترى من اسيات عمربات تمر مغتز دنفعلو بايتا مفتار كاب قدام نتات محبر كم زغن بريهم تساتفت بوغنو وداب من اسيات نمحيا لابست سلاسل عماماتو كيروم زرزراوي مبره دحر مغراب من اسيات ماكل زغور مدبات نمتكبارن زغاطمو صقمات نمقلالن زي حجزو حسابات تقريبهم كبران تعذبتنا سعبه غراو زيناتاتيهم كتتالكم كتقتلو دقيمه بخبر عدمكم أرمينيان أذربيجانن أمونغون تفتير زلو دباوي مسحاب زتنقو وتهدراو متفنان نمهدا أبزي سالستزي أبي كتما جينيف سويزرلاند ديبلوماسياو زتا أكايدن أبزي منسترات قدات وصاغلت تياتن هاقرا زكاد وركب زتبس حسم معقوان تزيل تركب نتمتفنان بديبلوماسياو مداين معرف نزكاد زلو صعرين قدمي زدف مخوان قناقليسوم كلتين هاقرات بزحلف ورح مسكرم بمنقونينة أوروبا حبرت زت كم زكايرا زتو صبصبات زحدش ركب زي مقصلتو مخانو يردوم أبزحلف ورح مسكرم منقو سراويت أرمينيان أذربيجانن بستولع قجت كاب كلتي وغن أستاس 300 سبات كم تقتلون اتي دوباو متفنان كم زقررن يذكرن
ክልቲአተን ሃገራት ሕድሕደን ካብ ምውቃስ ስለዚ ዕረፋ እቲ ግጭት ዳግማይ ከይውላዕ ከም ዘስግዩ ዝግለጽ ኣብ 2020 በኣከራኻሪ ዞባ ናጎርኖ ካራባኽ ኣብ መንጎ ሰራዊት ኣርሜንያን ኣዘርባይጃንን ብዝተወልዐ ን6 ሳምንታት ዝቐጸለ ግጭት ህይወት ልዕሊ 6500 ሰባት ከም ዝጠፍአ ኣይርስዕን ኣብ ቱርኪ መጠን ቁጠባው ዝቕባበ ናብ ልዕሊ 80% ከም ዝዓረገዝ ድማ ኣብ ዝሓለፈ 24 ዓመታት ትዝለዓለ ምዃኑ ጸብጻባት ሓቢሮም بمسرتهم ጸብጻባት ኣብ ዋጋታት መግቢ ጸዓት መጓዓዝያን መንበር ኣባይትን ልዑል ናህሪ ከም ተራእየን ኣብ ህዝቢ ከቢድ ጸቕጥ ፈጢሮም ዘሎን ተፈሊጥሎም ክሊማው ምምዝባል ለበዳ ኮሮና ቫይረስን ኩናት ዩክሬን ዝጠንቁ ኣብ ኣውሮፓ ተኸሲቱ ዘሎ ቁጠባው ቅልውላው ኣብ ሓጺር እዋን ዝፍወስ ከም ዘይመስልካ ኪኢላታት ይእሙቱ تمالي سلسته تقمتي اب اكوادور رابيت محبوس بستخسته ግጭት بوحد 15 ሰባት ሞይቶም بسنكتي امونغو اسراتن حيلታት ጸጥታን ዝተወልዐ ግጭት ልዕሊ 20 ካልኦት ከም ዝቆሰሉን ንዋታዊ ዕንወት ከም ዝሰዓበን ሰመዚ ጸጥታ ኤኳዶር ሓቢሮም ኣለዎም መንግስቲ ኤኳዶር ነዚ ጠንቅዚ ክጻረ ኣዚዝሎም ኣብ ኤኳዶር ኣብ ኣብያተ ማእሰርቲ ግጭት ክኽሰት ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝተወሰኑ ጸብጻባት ብሰንኩ ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ይረዱም ببزح جبنات متحلف عصا فارس كاب زرائيلن هاجرات دو أمريكا بزخونة إكوادور وشت حدا عامتها بأبيات محبوس بستخص جيتشت لعلي 400 سبات كم زموتيو زقلت أمريكاوي فرنساون أسترياون كيلاتات سنفلتت تعودتي شلمات نوبل كلتشن عسران كلتنا بعود فيزيكس كوينوم سلستيوم كيلاتات سرعة مرغبتات نمم عبال زحقز أقدا سمهزو بمقبارهم نتيني 10 مليون دولار شلمات كمز وقوقات قليسهم نايز حلف عامد شلمات نوبل بعود فيزيكس كليما ممزبال بقليل ونمر دا زخل أبركتو نزقور سلسة خيلاتات كم تعدل الذكريم أب في الكدك قصد مصنعتاوي أبركتو زقبرش ودناوكي إلى سنفلتت زفانتي بوبو تعواتي شلمات نوبل أب عود حكمنا مخانو زفلتهم መንግስት ብሪጣንያ ዘለ ዓለመተን ኣታዊ ካብ ዘሎን ወገናት ክቆርጾ ጸንሐ መጠን ቀረጽ በ45 ሚታዊት ክጎድል ንዘውጽኦ መደብ ከም ዝሰረዞ ፍሊጡ እቲ ውጥን በኣሉታ ተጸሊን ዘሎ ቁጠባ ንሓዋሩን ምብርባር ብዝብል ሞጎት እኳ ተሳኢሉን ተጸንሐ ሕጽረት ባጀት ብምዕባይ ርእሰ ተኣማንነት ወፍሪ ዘጉድል ምዃኖም ክኢላታት ሓቢሮም እቲ ወፂኡ ዝነበረ ውጥን መንግስት ብሪጣንያ ንሃገራዊ መደባት ዘውጽኦ መደን باجت بمعباين رئاسة أمانة أو فرتي بمقدالن قطبا سمبرا زقدف مخانيهم كإلاتات نايت عود قليسهم تمدب برقاتات بريطانيا كبير من الزنوب عفت يروخم زقنيز توصل صبصبات وقابات إيرا باوند سترلين بمنصر دولار أو وشتي 4 عمتات نفس حتى درجو خورد آلو تاو تراخم زنورها يردوم زد حريش عنشعات 280 نفلما أوان استغست من كل قال أبتن بات إيرا باوند زتك مهاجرات بحفشة بريطانيا دما بفلاي قطبا وزحتها لخيسعب كإلاتات كتنقوص أنحميهم زي قطبا وطريقات زي قبل علاقة حداث قدامي مينستر ليز تراسن مريحنتان كبيد صادفت يروخم زلها تعزت تيتوصم تمالي سلسته تقمتي اب كتما بلد وين صوماليا باستغار شبره ومتقعتي بوحد 17 كم تقتلوا تقليصو بتر سقطلتها متقعتي 36 قم زقوصلو زحبرو سمز صوماليا شبراوي عطق جل الشباب حلافنت كم زوصلوا لفليتهم سراي صوماليا بغلت تقمت بزكاد صريحت حدا كاب مسرتنا يتعطق جل خمس قتل محبارو زي توصل صبصبات تي شبره ومتقعتي ملسا قبري مخان يردوم الشباب ستة هاجرا وسقات مخان زحبر منجست صوماليا أنصار زقنع سفيح والتهدرا وسرحيتات ككاد أبزح لفقرة جزيه كم زعوج زز كريم يقول مبرة الشبرا وجلا باستفلال خبابيتات صوماليا بحفل شاب رأس تمام مقاديش دم بفلاي زي كايدو متقعتات إن حيلي متخم زلو صبصبات يردوم سمين كوريا نابلومي 4 تقمتي أبزوج حليتي زي كايدو تفتن بالستيك ميسايل بالعلي سميناو قزات هاجرو خمسة حلفة منجست جابان حبيرون نسقمت زغننا منجست جابان كسراتات نمقتا نبرت دسيت هوكايدون كبابي أن وسع
ናብ ውሕስ ቦታታት ክጉዕዙ መጠንቀቕታ ሂብሎም ብዘይካዚ መንግስቲ ጃፓን ከም ኣካል ናይቲ መጠንቀቕታ ኣብቲ ከባቢ ክካየድ ዝጸንሐ ንጥፈታት ባቡር ምድሪ ንግዚኡ ተወንዚፉ ከም ዘሎ ኣረድዮም ሰሜን ኮርያ ብልዕሊ ግዝኣት ጃፓን ዝሓልፍ ፈተነ ባሊስቲክ ሚሳይል ከተካይድ ድሕሪ 2017 ዓመተ ምህረት ንፈለማ ምዃኖም ጸብጸባት ዘረዶም ጃፓንን ደቡብ ኮርያን ድሕሪ ፈተነ በብወገንን ህጹጽ ናይ ሰብ መዚ ጸጥታ ርክብ ከም ዘካየዳ ተፈሊጥሎም ሰሜን ኮርያ ነቲ ኣሜሪካ ደቡብ ኮርያን ጃፓንን ከካይዶ ዝቐንዐ ሓበራዊ ልምምድ ሓይሊ ባሕሪ መልሰ ግብሪ ክትበሉ ምዃና ክትሕብር ጸኒሓ ተሃገር ነዝናይ ሕጂ ደሚር ካብ ውሽጢ 10 መዓልታት 5 ግዜ ፈተነታት ሚሳይል ከም ዘካየደት ጸብጸባት ይረዱ ላዕሎ ሰመዝ መንግስት እስራኤልን ኣውሮፓዊ ሕብረትን ብጉዳይ ግጭት ፍልስጤምን እስራኤልን ድሕሪ 10 ዓመታት ንፈለማ ግዜ ከም ዘተዩ ተገሊጹ ኣብቲ ትማሊ 3 ጥቅምቲ ዝተኻየደ ርክብ ዝተበጽሐ ስምምዕ እኳ እንተዘየልቦ ክልቲኣቶም ወገናት ንፍታሕ ክልተ ሃገራት ባይታ ዘጣጥዕ ዘተ ከም ዘካየዱ ተሓቢሩ ዘሎም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ያኢር ላፒድ ንፍታሕ ክልተ ሃገራት ከም ዝድግፎ ዝሓለፈ ወርሒ መስከረም ኣብ ጉባኤ ሓፈሻ ባይቶ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ዝሃቦ መግለጺ ምሕባሩ ዝዝከር እዩ መግለጺ ቀዳማይ ሚኒስትር ላፒድ ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤምን እናኸረረን ዝመጽእ ዘሎ ወጥሪ ክህዶ ከም ዝኽእል እዩ ኣውሮፓ ሕብረት ዘለዎ ተስፋ ገሊጹ ዘሎም ይኹን እምበር ቀዳማይ ሚኒስትር እስራኤል ዝሃቦ መግለጺ ተግባራዊ ክኸውን ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኖም ንኹነታት ዞባ ማእከላይ ምብራቕ ብቐረባ ዝከታተሉ ወገናት ዝእምቱ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ምዕራባዊ ገማግምን ወሽመጥ ቃዛን እተካይዶ ተጻብኦ ልዕሊ ካልእ እዋን ኣዛይዳቶ ከም ዘለኻ ጸብጸባት ይረዱም ተሃገር ኣብቲ ብጎቢጣ ሒዛቶ ዘላ ምዕራባዊ ገማግም ልዕሊ 700,000 ዜጋታታ ኣስፊራ ከም ዘላን ነቲ መስርሕ መመሊሳ ተስፍሑ ምህላዋን ይግለጽ ዜናታት ንምዛሙ ኣርእስተ ዜና ክደግመልኩም ማሕበር መምህራን ብሉፅ ትምህርትን ንምርጋጽን ሃገራዊ መደባት ልምዓት ንምዕዋትን ጻዕሩ ከም ዝሕይል ኣረጋጊጹ ሓረስቶት ዞባ ድገን ዝተዋህቦም ሙያዊ ምኽሪ ብግቡእ ስለ ዘተግበሩ ዘራእቶም ኣብ ጽቡቕ ደረጃ በጺሖም ኣብ ዞባ ጋሽባርካ ትግባር ዝተወጠኑ መደባት ብምግምጋም ውዳበ መንእሰያት ንምሕያል ዝዘተ ይርክብ ተኻይዱ ኣርሜንያን ኣዘርባይጃንን ወተሃደራዊ ምትፍናን ንምህዳእ ዲፕሎማስያዊ ዘተ ኣካይደ ኣብ ቱርኪ መጠን ቁጥባዊ ዝቕባብእ ናብ ልዕሊ 80 ሚእታዊት ከም ዝዓረገ ተገሊጹ ኣብ ኤኳዶር ኣብ ቤት ማሕቡስ ብዝተቐስተ ግጭት ብውሕዱ 15 ሰባት ክቡራትን ክቡራንን ሰዓት እዚ ዝተዳለወ ዜናታት ተዛዚሙሎም ዝተረፉ መደባትና ንሓድጎኩም ብወገና